للقنوات سهيل والحدث بيعلنوا تضامنهم مع احمد حجر وبيطلعوا فيديوهات لي وبيقولوا تم حبس احمد حجر والان بيلاحقوا الحوثيين مصطفى المومري. وتابعوا قناة الحدث وقناة سهيل والجزيرة بيطلعوا احمد حجر وبيعلنوا تضامنهم، يا سعم بيحبوا احمد حجر، ويطلعوا صورتي يا سعم انهم متضامنين معي. ايش دخل عار اميتاكم يا عيال الحرام يا دنسين؟ ألف مرة أقول لقناة الحدث لسهيل لا تتدخلوش مني. مصطفى المومري لو يقطعوني الحوثيين قطاع، لو يصلبوني، لو يقطعوا أيدي وأرجلي من خلاف، لا تتدخلوش مني، لا تتضامنوش معي. قناة سهيل، قناة الجزيرة، قناة الشقاق والنفق، لا تتدخلوش مني. نسد احنا على نطر ملح، لا تتدخلوا مني. انتقدوا الوضع عندكم، لو انتم رجال، لو انتم صدق بتتضامنوا مع المسكين مع المصطفى، تضامنوا الذي عندكم المحابيس الذي طلعوا لهم، الذي فخخوا السيارات حقهم وطعفروا عارهم، الذي قتلوهم، الذي حبسوا، تضامنوا مع هؤلاء. ما يا سعم انهم بيتضامنوا مع احمد حجر ومع مصطفى المومري. تكلموا على الفساد الذي عندكم، تكلموا على الاماراتيين الذي قد شلوا سقطرى، شلوا، تكلموا على الفساد، على الظلم، على الناس، شلوا البترول حقنا كله، سحبوا البترول السعودية، كل اسبوع اسبوعين وصلت سفينة تبع امريكا تبع شفطت النفس من قبل عيونهم. انتقدوا هذا الوضع. لا، الحوثيين حبسوا، ايش دخلكم؟ الحوثي سارق فاسد، انا انتقده، انا عنده انتقده، انت ما على امك جيت تنتقد لي وانت عايش في تركيا يا ابن الحرام، عايش في تركيا وتنتقد الوضع، انا ايش دخل امك؟ تعال تعال هنا وانتقد من جيزي، وانا وانت يد واحدة. طرف الدنيا وتكتب في التعالي اتكلموا على الحوثيين، اخرجوا ثورة على الحوثيين، وهو في تركيا وهو في السعودية، اخرجوا على الحوثيين. مالكم خايفين من الحوثيين؟ مالك خايف خارج الكرة الأرضية؟ مالك؟ تعال، لا أنت رجال، لا أنت رجال، تعال قرب بس، لا تتكلمش، تعال بس، مالك خايف؟ مالك قلق؟ فهؤلاء الذي بيعلقوا اخرجوا ثورة، افعلوا، والله ما واحد داخل صنعاء إلا نادرا، ما واحد ضابح صدق مغدغد، ولكن نوضح له انه مشي وقت ثورة، والثورة عجز الطين بله، ولا لو شيء لا نخرج كلنا ثورة، والله ما انا راضي بحكومة صنعاء ولا انا راضي ولكن ما معنا الا نصبر. شيء بديل، وانا اخرج الان به بديل، به دولة، بحكومة، به رئيس، به كفاءات، ونخرج دولة. لا وخرجنا كلنا، ما عندي الطين بله، وقد 2011 عرقذنا، ولا ينكح المرء من جحره مرتين، واحنا انتكحنا 3 مرات، مش مرة، 3. فخلوا على اذنكم هذا الكلام الذي حبيت اوصله لكم، ونعلن تضامننا مع احمد حجر، واحمد حجر عيخرج اليوم او غدا او بعد غدا باذن الله معزز مكرم، ويوم تبيض وجوه وتسود وجوه، وعيخرج احمد حجر وعتعرفوا الحقيقة ولا شلوا وايش الموضوع وايش فعلوا به وايش كل شيء، وعنسمع كلام احمد حجر وكلنا متضامن مع احمد حجر، وعيخرج بالرضا ولا بالغصب، عيخرج احمد حجر، عيخرج. والسلام عليكم ورحمة الله وبركاته.